بلوچستان اکیڈمی ءِ چیردستی ءَ بوتگیں سئے روچی عطا شاد لبزانکی فیسٹیول آسر بوتگ۔ عطا شاد لبزانکی فیسٹیول ءَ کساس 35 لکھ کلدار ءِ کتاب بہا بوتگ اَنت۔ عطا شاد لبزانکی فیسٹیول ءَ جتائیں بنگپانی سرا ساڑی ئیں مہماناں تران کتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ چہ باندات ءَ بلوچ سیاست ءُ لبزانک گوں یک ءُ دومی ءَ بندوک اَنت۔ بلوچستان سیاست ہمک دور ءَ گوں لبزانک ءَ ہمگرنچ بوتگ۔ بلوچ قوم سیاست 1920 ءَ بندات بوتگ، ہماہاں کہ بلوچ سیاست ءِ سروکی کتگ آ شاعر ءُ ادیب ہم بوتگ اَنت۔ میر یوسف عزیز مگسی ءَ بگر داں محمد حسین عنقا ءُ گل خان نصیر درست سیاستدان ءُ ادیب بوتگ اَنت۔ بی این پی عوامی ءِ بنجاہی سیکرٹری جنرل میر اسد اللہ بلوچ ءَ گوشتگ کہ میر اسرار زہری ءَ بلوچ کاز تاوان داتگ، آئی ءَ گوں سیاسی سنگتی ہلاس کتگ۔ سینٹرل کمیٹی ءِ باسکانی اکثریت پارٹی ءِ پلیٹ فارم ءَ متحد اِنت۔ میر اسرار زہری ءَ پارٹی ءَ دو بہر کنگ ءِ کوشست کتگ ءُ بلوچستان ءِ برجاہیں سیاسی کش ءُ چیل گیش کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ تیل ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ یک لیٹر ءِ سرا 22 کلدار ءُ 20 پیسہ ءِ گیشی کنگ بوتگ۔ چریشی ءَ پد پیٹرول ءِ یک لیٹر ءِ 272 کلدار ءَ سر بوتگ۔ لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 9 کلدار 68 پیسہ ءِ گیشی ءَ پد یک لیٹرے 196 کلدار ءُ 68 پیسہ ءَ سر بوتگ۔ تیل ءِ نہاد ءَ گیشی کنگ ءِ سرکاری فیصلہ لاہور ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءِ شہری منیر احمد ءُ اظہر صدیق ءِ نیمگ ءَ لاہور ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ وزارت پیٹرولیم ءُ اوگرا ءَ ہوار اے دگہ فریق جوڑ کنگ بوتگ اَنت۔ پی ٹی I ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ جنگی جاوراں ہم پاکستان ءِ معیشت اے رنگ ءَ نہ بوتگ، چو کہ مروچی نگیگیں جاورانی دیمپان اِنت۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد کم بوگ ءَ اِنت۔ میان استمانی نہادی ءَ پیٹرول 113 کلدار بوتگ، پاکستان ءَ 150 بوتگ ءُ اے وہد ءَ میان استمانی منڈی ءَ پیٹرول 80 ڈالر اِنت، پاکستان ءَ یک لیٹر 272 ءَ سر اِنت۔ آل بلوچستان کوچز یونین ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گیشی رد کتگ۔ آل بلوچستان کوچز یونین ءِ ربالکار ءَ گوشتگ کہ تیل ءِ نہاد ءَ یکشل ءَ گیشی ءِ سبب ءَ ٹرانسپورٹ چلائینگ مشکل بوتگ۔ اسپیئر پارٹس ءُ اے دگہ چیزانی نہاد آسمان ءِ سر ءَ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءَ دگہ دو ہفتگ ءِ آرام ءِ ضرورت اِنت۔ عمران خان آمید گس ءَ آہگ ءَ تیار اِنت، بلے آ ڈاکٹراں مکن کتگ۔ عمران خان ترسوکے نہ اِنت، آ آمید گس ءَ روگ ءَ تیار اِنت، بلے ڈاکٹرانی گوشگ اِنت کہ تر ءُ گرد مکن۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ ضمنی مالیاتی بل 2023 قومی اسمبلی ءَ پیش کتگ۔ قومی اسمبلی دیوان ءَ تران کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ کابینہ ءَ 170 ارب کلدار ٹیکس مالیاتی بل ءِ منظوری داتگ۔ سرکار لگژری آئٹم ءِ سرا سیلز ٹیکس 25 درسد کنگ ءِ فیصلہ کتگ۔ جنرل سیلز ٹیکس 17 درسد گیش کنگ ءُ 18 درسد کنگ بوتگ۔ سرکار ءِ نیمگ ءَ منی بجٹ قومی اسمبلی ءَ پد سینیٹ ءَ ہم پیش کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ بجٹ ءِ دستاویزات پیش کتگ اَنت۔ سینیٹ ءَ بل پیش کنگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ باسکاں ڈائس انگر کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ اے نیام ءَ اسحاق ڈار باز تکانسر بوتگ۔ مستونگ ءَ 22 کلاکانی لوڈ شیڈنگ ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ تباہ، زمیندار پریشان ءُ تکانسر۔ زمیندارانی گوشگ اِنت کہ کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ ما دو وہد ءِ نان ءِ محتاج ایں۔ دراجیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مئے سیزن تباہ بوتگ۔ جماعت اسلامی ءِ بنجاہی امیر سراج الحق ءَ گوشتگ کہ پاکستان ءِ دیمروئی ءِ واستہ گوادر ءِ دیمروئی المی اِنت۔ پاکستان ءِ معیشت ءَ گوں گوادر بندوک اِنت، تیوگیں دنیا ءِ چم گوادر ءَ سک اَنت، بلے ایشی ءَ ابید گوادر ءِ مہلوک بنکی حق ءَ چہ زبہر اَنت۔ سرکار ءِ نیمگ ءَ ملک ءِ ایدگہ دمگانی وڑا کلات ءَ ہم گران نہادی گیش بوہان انت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ تیل ءِ نہادانی گیشی بوہگ ءَ پد ہمک وردنی چیز مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن انت۔ مستونگ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ حکیم شیخ عبدالباقی بیران۔ پولیس بنشون ءِ ردا حکیم چہ وتی لوگ ءَ کلینک ءَ روگ ءَ بوتگ کہ دو موٹر سائیکل سوار ءَ آئی ءِ سر تیرگواری کتگ۔ آ سک ٹپی بوتگ ءُ اسپتال ءَ برگ بوتگ۔ آئی ءَ اسپتال ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ سبی ءِ دمگ بکھرا شکر ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ زمین ءِ جیڑہ ءِ سرا دوئیں ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ ٹپی بوتگیں مرد اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ بیران بوتگیں مرد ءِ نام غلام حیدر ءِ نام بوتگ۔ بنجاہی سرکار ءِ گیس ءِ جاہ ءَ چہ کوئلہ ءِ لین ءِ پیداوار گیش کنگ ءِ فیصلہ۔ درملکی زر مبادلہ ءِ کمی ءِ بحران دور کنگ ءِ واستہ پاکستان لین جوڑ کنگ ءِ لاگت کم کنگ ءِ واستہ ہندی کوئلہ ءِ صلاحیت ءِ گیش کنگ ءِ چار گنا گیشی کتگ۔